اور تمہیں سیدھی راہ دکھا دے، اور اللہ تمہاری زبردست مدد فرمائے۔ وہی ہے جس نے ایمان والوں کے دلوں میں اطمینان اتارا تاکہ انہیں یقین پر یقین بڑھے، اور اللہ ہی کی ملک ہیں تمام لشکر آسمانوں اور زمین کے، اور اللہ علم و حکمت والا ہے۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ المذنبین گناہوں کو نہ دے
شفا دو میں بہت بیمار ہوں، جب کہ ہے میرا وسیلہ دو جہاں میں ذات پاک، جب کہ ہے میرا وسیلہ دو جہاں میں ذات پاک، دل میں اپنے خوف محشر، دل میں اپنے خوف محشر سے تسلی دار ہوں، یا رسول اللہ شفا دو میں بہت بیمار ہوں، اے ظہور اب کچھ نہ کہہ اور پڑھ یہی مصرعِ مداح، اے ظہور اب کچھ نہ کہہ اور پڑھ یہی مصرعِ مداح، سیدہ تیرا ہوں گو میں، سیدہ تیرا ہوں گو میں نے کیا بدکار ہوں، یا رسول اللہ شفا دو بہت بیمار ہوں، یا رسول اللہ شفا دو میں بہت بیمار ہوں، از شراب غوث اعظم گلشن گلزار من، از شراب غوث اعظم گلشن گلزار من، شاخ مستو برگ مستو، شاخ مستو برگ مستو، میوہ مستو وار مست، از شراب غوث اعظم گلشن گلزار مست، رسول بغداد تابینی درو دیوار مست، رسول بغداد تابینی درو دیوار مست، شہر مستو کوچہ مستو، شہر مستو کوچہ مستو، آنائے ہمار مست، از شراب غوث اعظم گلشن گلزار مست، یا فتح تلقی ازو تسبیح تحلیل خدا، یا فتح تلقی ازو تسبیح تحلیل خدا، گل کھولا در باغ مستو خلق در کوثر مست، از شراب غوث اعظم گلشن گلزار مست، غزل گفتی تو فاضل ہوتی بامدح پیر غیر، غزل گفتی تو فاضل ہوتی بامدح پیر غیر، لاہ مستو حرف مستو، لاہ مستو حرف مستو، دل کے گوہر بار مست، از شراب غوث اعظم گلشن گلزار مست۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم،
الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا لله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كافي المرام مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم
والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد حسن من حسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ أصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. جناب نیر علم و عرفان ہادی بات حضور قبلہ عالم سید حسین شاہ صاحب قادری رضوان اللہ علیہ سجادہ نشین ششم، آج ان کی تقریب سعید ہے. جناب یہ محبان قادریہ فاضلیہ نے کچھ کلام پاک پڑھا ہے، وہ پیش کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم 11,000 بار، تلاوت قرآن حکیم 5 بار، سورۃ یاسین شریف 611 بار، سورۃ رحمان، سورۃ واقعہ، سورۃ ملک، سورۃ مزمل 600 بار، سورۃ اعلیٰ، سورۃ علم نشرہ، سورۃ القدر، سورۃ الکوثر، سورۃ الکافرون، سورۃ النصر، سورۃ فلق، سورۃ الناس، سورۃ فاتحہ، آیت الکرسی 800 بار، سورۃ اخلاص 50,500 بار، آیت کریمہ 1,00,000 بار، کلمہ تمجید 1,00,000 بار، کلمہ طیبہ 80,000 بار، یا اللہ ہو یا رحمان ہو یا رحیم ہو یا حی یا قیوم 1,01,000 بار، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 1,00,000 بار، درود شریف 85,600 بار، درود ہزارہ 3,000 بار، درود غوثیہ 1,500 بار، درود خضری 1,500 بار، درود نعمت عظمیٰ 1,500 بار، درود امام بصیری 1,500 بار، درود خمسہ، درود ماہی، درود تنجینہ، درود ناریہ، درود تاج 80 بار، درود مقدس 5 بار، درود لکھی 5 بار، درود اکبر 5 بار، درود کبریت عامر شریف 45 بار، قصیدہ غوثیہ شریف 700 بار، قصیدہ بردہ شریف 700 بار، الرحمن 30,000 بار، سبحان اللہ 50,000 بار، اللہ لطیف عبادی 50,000 بار، استغفر اللہ 31,000 بار، گنجل دعائے گنجل عرش 7 بار، اور اس کے علاوہ جناب علی درود کبریت احمد شریف خیرات القادر شریف 40 بار، اسکو شریف 40 بار، اللہ صمد یا باسط 1,00,000 بار. اور تو جو صحیح کلام پاک پڑھا کے پیش کرتے ہیں دعا فرمائیں جناب سرکار کے درمیان گندی کے لیے اور دربار قادریہ فاضلیہ کی مشکلات کو اللہ تعالیٰ دور فرمائیں. آمین. اللہم ربنا آمین. اللہم ربنا آمین. آمین. تمام حاضرین کے اللہ تعالیٰ نے حاجات کی جتنے لوگ بیمار ہیں سب کو شفائے کاملہ آ جانا.
تمام کی مشکلات اللہ تعالیٰ دور فرما دے. آمین. اللہم ربنا آمین. اللہم ربنا آمین. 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 مالی تنگ دستی لوگوں پہ آئی ہے جناب علی، اس کے لیے خصوصی دعا فرمائے. پاکستان میں اللہ تعالیٰ اس سے نجات عطا فرمائے. آمین. اللہم ربنا آمین. اللہم ربنا آمین. اللہم ربنا آمین. اللہم ربنا آمین. الہی فیوزات و برکات روز افزون ونوز حوری خاندان عالیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار وعلت دوام قائم و دائم تا یوم قیامت از عنایت کر تو مانت. یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین. وعدائی خاندان محظور مقہور باز ہر دربار مردود مطرود مانت. یا مانع یا دافع یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد. الہی بحرمت النبی سید الکونین و رسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان ز مسد افاد و افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن مولانا حضرت سید فضائل احمد محی الدین قادری جناب حضرت سید کمران محی الدین قادری جناب سید رضا محی الدین قادری جناب سید اظہر محی الدین قادری جناب حضرت سید راغب محی الدین قادری ابن مولانا حضرت سید الطاف محی الدین قادری ابن مولانا حضرت سید بدر محی الدین قادری ابن مولانا حضرت سید نظر محی الدین قادری ابن مولانا حضرت سید حافظ ظہور حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت قبلہ عالم سید حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید حافظ احمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن مولانا حضرت قطب معظم سید ابو الفراح محمد فاضل الدین قادری. اور آپ عرف کے فتح گردہ دارین منور فرما. یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار واصحابہ الاخیار وبحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا انك انت الغفور الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اغفر وارحم أنت خير الراحمين. وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء. لي خمسة نطفي بها حر الوباء الهاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة الزهرا سلام الله عليها. يا شيخ عبد القادر شيئا لله شيئا لله شيئا لله وفوض امري الى الله ان الله بصير بالعباد فوقاه الله سيئات ما مكر. صلى الله تعالى على رسوله خير خلقه نور عرشه وزينة فرشه امام الانبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه وإخوانه وأمجاده أزواجه ذرياته وأهل بيته وعترته وعشيرته وأحبابه وأمته وأولياء أمته علماء أمته أجمعين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. اپنا گل سنو واپس کہ گرمی زیادہ ہے کہ لوگوں کو کہنا کہ طرف تھوڑا جہا بچ اپنے فاصلہ چھٹ کے کھڑی نہیں ہو گھٹا نہ لا دوجے اتنے نہ چڑھن لوگ. وعلیکم السلام بیٹا ماشاء اللہ کیا حال ہے ٹھیک ہے آپ؟
السلام علیکم جی، میں آپ کا مریض ہوں. میری بہن 27-28 سال سے چھوٹی، میری گھر کا سکون نہیں ہے، کسی کا سکون نہیں ہے.